خدا بخش، آئون ته چوان ٿي هن چڪر ووٽ ڏيو ئي نه ۽ جيڪڏهن ڏيون ته چڱن ماڻهن کي ڏيو. پر ڪتار تڏي تي لنگهي آيو آهي. آئون سان واعدو ڪري چڪو آهيان ته ووٽ انهي کي ڏينداسين. ڇا ٿيو آ ڀيڻ نوربانو؟ ڀيڻ، منهنجو مڙس هن معصوم کي وڏيري جي حوالي ٿو ڪري. صابو چريو ٿي پيو آ ڇا؟ صابو چوي ٿو ڀوتار تڏي تي لنگهي آيو آهي. ڪير تڏي تي لنگهي اچي ته پنهنجا ٻچا، پنهنجا ننگ انهن کي ڏبا ڇا؟ ادا، منهنجي نظر ۾ تو ۾ ۽ صابو ۾ ڪو فرق ڪونهي. چوين ڇا ٿي نوربانو؟ ادا خدا بخش ڀوتار جي لنگهي اچڻ تي ووٽ ان جي حوالي ڪرڻ جي ڳالهه جو ڪري ٿو، اهو ووٽ جنهن سان اسان جي هنن ٻچن جو مستقبل جڙيل آهي. جيڪڏهن اهو ووٽ ان کي ڏنو، جهڙوڪ پنهنجو ننگ ڪڍي ان جي حوالي ڪيو. سنڌ جو ووٽ ٻچن جي تقدير جي لاء، سنڌ جو ووٽ تبديليء جي لاء، سنڌ جو ووٽ سنڌ لاء.